دوستان عزیز، مخلصان گرانقدر گروه آریان، منزل نوبتی آریان زواد قدیمه و مشهور سمرقند می باشد که با استحصال چینی براری شغل می ورزد و امروز اصل نفیس نام دارد. وقتی که به بینای معموری زواد داخل شده، ما را از آستانه در کارمندان این زواد، رهبر سیخ استحصالی صاحب نظر و اختیار و جوان چقان و دیده درا که خود را جهانگیر گفت پیشواز گرفتند و به سیخ استحصالی راهنمایی نمودند. طوری که میبینید ما به داخل زواد وارد شدیم و ناگفته نماند که این بینایی که شما میبینید سال 1969 به ساختن شروع کرده شده است و سال 1971 این زواد اولین محصولات خود را برآورده است و امروز ما در زوادی هستیم که زیاده از 50 سال یعنی که زیاده از نیم عصر عمر دیده است. ما در جای ایستادیم که استحصال چینی ها عیناً از همین جا آغاز می شود و این لویی که شما در دست فرخ میبینید این خامشی ها است و تمام چینیواری های این زواد از همین لوی ساخته می شود. زمیره خان این پیوله ها را بینید سیپسیو مگر با این پیوله ها چای نوشته می شود؟ نه شهلا جان این حالی پیالا تیار نه چون که من نوانگی لای دیدگی باشم اگر فرخ جان لای گفتگی بود من این خیلی محصولات شده برآمد. این سیاه شده میبره البته و آن تجهیزاتی که در طرف راست ایستاده است این را خشک میکنن در تجهیزات در طرف راست بوده و پس آن به فکرم با چای می‌نوشه. نه حالی جریانی بسیار دارد. با جریان است. بیاید یک جای تماشا میکنیم. از درون نجدک کرده از بیرونش تازه کرده من این خیلی کرده هموار میکنم. تیار شد می؟ تیار می؟ اکون گیرم من از اینه چی خیلی تازه پیاله‌ای که نو باز نور و خوشرو کرده هموار کرده داده بودن اکنون ما اون رو گلازور میکنیم. پیاله رو میگذاریم و درون گلازور میاندازیم تو میگیریم تو میکنیم تازه میکنیم و پسش رو هموار میکنیم. خوشرو شد؟ انا پیاله چای ما تیار. این پیاله هایی که در بالا دلربا نظر و گلازور کردن مدت خشک کرده می شود و پس از آن با پیچ ها گذاشته می شود. در دوام 18 ساعت در حرارت 1300 گراد سلسی این پیاله ها پخته شده به همین نمود می آیند. پیاله هایی که
пухта тайёр шуданд. Мана инҷо мебиёранду мана ин хел гулҳо ороиш медиҳанд. Акун ману шаҳло камтар кашидем. Акун агар хушро бошад хай мана ба шумо ҳавола. Агар хоҳед ки чоятон хушхӯр бо лаззат шавад, аз пиёлаи ориён чой нӯшед. بعد از گل کشیدن میپزیم بر پامرده بالاش محکم میکنیم با پیچکه زرحلی میدیم. بعد از کشیدنی من همین گل‌های زیبا این کاسه ها باز با پیچ گذاشته می شود. من در اینجا با پیچ می گذارند و در دوام 2 ساعت در حرارت 800 گراد سلسی این کاسه ها باز پخته می شوند. тавре Фаруқҷон дар боло гуфтанд дар бадали 2 соат мана ин табоқҳо аллакая тайёр шудан, хеле ҳам гарм ҳастанд, баъд дастам месӯзад. акнун меравем ба сехи бандубаст кардан ва якҷоя кардани маҳсулот омода растем. хеле ҳам гарм аст. мана пиёлаҳои тайёр омаданд ва мо ин пиёлаҳоро ба байнаш коғаз мемонем то ки нашиканад ва баъд ба мани хел коғазҳо мепечонем. дилрабо мана инҷо бо ва ба амбор мефиристонем. фикр мекунам ки аз ман бастабанди бисёр ҳам хуб мебарояд. ما از نام گروه ایجادی به این هر 2 نفر کارمندان заводи چینی اختیارکه و جهانگیر که با معامله خوش برای نواربرداری ما شرایط مهیا کردند منتداری بیان نموده به دکان مخصوص نزد завод در آمدیم. бинандагони азиз, агар мо имрӯз ба дохили завод ворид намешудему ҷараёни истеҳсоли ин чинниҳоро, ин чойникҳоро намедидем, ба рости асл бовар намекардем ки як лои сиёҳи назарногир ба чунин як асари санъат табдил меёбад. бубинед чӣ гуна зарфҳои зебо бо нақшҳои зарин ва инчунин чиннии асилу нафиси тозаи Самарқанд. бинандагони азиз, шумо метавонед маҳсулотҳои заводи чинии Самарқандро зери унвони Асл Нафис аз ин дӯкон дастрас кунед. Суроға шаҳри Самарқанд, кӯчаи Мирзобедил, хонаи 17. Телефон барои тамос код 93 345 22 66. ин буд дӯстони азиз, имрӯз сайру гашти мо дар ин заводи чинӣ Асл Нафис ва мегӯем дар охир ориён тавсия мекунад.